ما شاء الله. ما شاء الله. شيخ كمال ما شاء الله. وإنه في أم الكتاب لدينا لعلي حكيم. الله ما شاء الله. كمال ما شاء الله. أفنضرب عنكم الذكر صفحا أن كنتم قوما مسرفين. ما شاء الله ما شاء الله. وكم ما شاء الله शेख बहुत अच्छा पढ़ रहे हैं बहुत प्यारा. ما شاء الله ما شاء الله مزاج. माशाअल्लाह शेख बहुत खूब बहुत आला. صدق